اسلام عليڪم هينئر اسين موجود آهيون رتوديرو يو سي جمعه اگم ڳوٺ جان محمد لولائي ۾ جتي برسات سبب ڪيتريون ئي جڳهه ڪري پيون آهن ۽ تڪ جو چونڊيل نمائندو انهن کان پڇا به نه ڪئي آهي وڌيڪ انهن سان ڳالهه ٻولهه ڪيون ٿا ته انهن جو ڇا چوڻ آهي. جان محمد لولائي جي ڳوٺ جا آهيون يو سي اگم آهي اسان جو ڳوٺ آهي هي گهرڙا آهن سامهون اهي جيڪي آهن هري ويا آهيون. ان ۾ اسان کي ڪا شيء اڄ تائين نه مليو آ. اسان جي ڀت ڪري پئي آ، جي ڀت ۾ هيٺان اسان جي ماء اچي وئي آ، ڪراڙي ان جي ڄنگهه ڀڄي پئي آ، اها اسان جيڪو آ سو ڳنڍرائي آيا آهيون لاڙڪاڻي کان، باقي گهر ۾ پيل آ، هڪ هنڌ کائي ٿي، پيئي ٿي، ويٺي آ، ان ۾ به ڪا اسان جي واهر نه ٿي آ، نه ڪو راشڻ مليو آ، ڪو ٽاٽ مليو آ، نه ڪو تنبو مليو آ، ڪجهه به اسان کي نه مليو آ، اڄ تائين اسان کي جيڪا ڀت جي پليٽ به اسان کي نه ملي آ اڄ تائين. اسان جا ڀئو ڏهه گهر ڪري چڪا آهن، ڏهه گهر. هي آمهون سامهون تان ڏسو ٿا ته هي آهي آهي ته هي پريون به آهي. اهي گهر ڏهه گهر تي اسان استن تي ويٺا آهيون، ڪا شيء اسان کي نه ملي آهي، ملتي ڪجهه به شيء نه ملي آهي. اسان ان جي ڪري اسان عرض ڪيون ٿا آصف خان زرداري کي، ڀائو بلاول خان ڀٽو زرداري کي ۽ فرحان ٽالپر کي ته اسان جي ڪا واهر ڪئي وڃي. اسان وٽ ڪا شيء ڪونهي، ڪا ملي ڪجهه به نه مليو اسان کي. ڪو راشن پيئڻ کائڻ پيئڻ لاء ڪجهه ڪونهي، ڪو اس ۾ ويٺا آهيون، ڪجهه نه مليو آهي. مهرباني ڪيو الله جي نالو اٿو اسان جي ڪا خبر ڪا وار ڪئي وڃي. پر هن ٽائيم تائين ڪو مليو ئي نه آهي ڪو شيء جي لاء اسان پريشان آهيون ته کائڻ پيئڻ لاء ته اسان کي به اهو. ڇاهي ته اسان ووٽ ڏنل پيپلز پارٽي کي هن ٽائيم تائين پيپلز پارٽي جو ڪوئي به نمائندو اسان وٽ ڪونه لڙي آيو آهي کليل آسمان هيٺان ويٺا آهيون هي ٻار ٻچا سڀ ڏسو ٿا توهان پاڻ ته هن ٽائيم تائين ڪوئي اسان وٽ لڙي نه آيو آهي اسان اهو ٿا چئون ته انتظاميه کي اسان سان ڪوئي مهرباني ڪري. جايون يا ٽينٽ وغيره اهڙو ڪا اسان سان مهرباني ڪري وڃن ته اهو بهترين آهي. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. اسين ڳالهه ٻولهه ڪئي سين يو سي جمعو اگهم ڳوٺ جان محمد لولائي ۾ جتون جي رهواسين سان حال احوال ورتو سين. هنن جو چوڻ هو ته تقريبن اسان جون 10 جڳهيون ڪري پيون آهن ۽ حڪومت طرفان اسان کي مڪمل طور تي نظرانداز ڪيو ويو آهي. اسان کي نه راشن آ، نه ٽينٽ آ، نه خيما آهي، اسان جا ٻار ٻچا بک تي ويٺا آهن ۽ پريشان لڳا پيا آهيون، مشڪلاتن ۾ آهيون. اسان جي بلاول ڀٽو، ادي فريال ٽالپر ۽ حڪومت سان عرض آهي ته اسان کي ٽينٽ، راشن ۽ اسان جون جڳهه ٺاهرائي ڏنيون وڃن. ڪئميرا مين عابد سان گڏ شاهنواز جويو، جاڳ نيوز.